كل مستعملي الانترنت المغاربة يعرفون هذه السلسلة سويتشرز التي تعرض فقط على الانترنت. نقترح عليكم الغوص مع الروبورتاج التالي حول السلسلة الحدث لفصل الصيف سويتشرز اللي لقات إقبال كبير عند الشباب المغاربة وتعرضت حصريا في الانترنت. تلاقينا بفريق العمل، شوفوا الروبورتاج. وش سكتي؟ دخل على راسك. What's the problem? باغي تبدل. راه عندك شي تاية. شوف جيب لي البيتزا. والبيتزا. كريت البروفيل ديالي درت بحال كاع الناس. Aujourd'hui, les jeunes sont axés sur les smartphones. Je veux dire, tout est axé sur ce petit appareil. Moi, je viens des années 80. Vous savez, c'est un gros choc émotionnel quand je vois qu'à l'époque, nous, on attendait la fin de la journée pour recevoir les messages. Aujourd'hui, maintenant, tout le monde a ces petites machines là. Donc moi, je fais partie de cette génération qui a tout pris dans la tête. Et donc, je suis assez fasciné par cet objet. Je suis assez fasciné par les réseaux sociaux aussi, tels que Facebook. Donc, l'idée reprend ces deux choses-là, de prendre le smartphone qui serait un petit peu la pièce maîtresse de notre série et Facebook. Donc c'est Facebook avec un défaut. Mon idée part en fait surtout de Facebook où on a fait une enquête récente sur les 970 millions d'utilisateurs. 83 millions sont des switchers, c'est-à-dire des fake identity, c'est-à-dire des personnes qui ne sont pas réelles. واو شكل وليت بنت بالعري هادشي اللي بقى. Notre histoire parle d'un jeune héros qui s'appelle Amine, 20 ans, des quartiers populaires. Il a réussi à arriver jusqu'à la fac, mais c'est quelqu'un qui n'est pas très motivé. Et sa vie va changer quand il va rencontrer Anissa. Donc c'est notre jeune blonde héroïne. Et pour la séduire, pour s'approcher d'elle, il va s'acquérir un smartphone. Puisqu'il se rend compte que c'est par les réseaux sociaux peut-être qu'il peut l'approcher, puisqu'il ne croit pas du tout en lui physiquement. Il a une il a des gros doutes. Et donc c'est en passant par Facebook, il s'imagine qu'en passant par Facebook, il pourra peut-être changer d'apparence pour peut-être séduire la fille dans un premier temps. Et puis après, une fois qu'elle l'aura connu par Facebook, sous une autre apparence, il pourra peut-être se présenter en tant que lui-même. الحقيقة ما كنعرفكش ولكن كتعجبيني. علاش كنعجبك؟ حيت كتجيبي معاك الكانيس ديالك. مالك؟ أخد شنو؟ واو عطيتو هاد النهار يبقى ليه متورخ. ناري كون قلت ليه هادشي وانا امين كون صيفطني نخيط ما فيهاش، ولكن ما يقدرش حيت انيسه جات من جهتي ودافعت عليا. Cette série, ça me pousse un petit peu dans ce milieu, ça m'aide à aller de l'avant, ça m'a appris beaucoup de choses. C'était un petit peu comme un stage, on va dire pour moi en même temps, puisque ça m'a permis de découvrir plusieurs facettes du monde du cinéma, à peu près tous les métiers. Switchers لعب الرول ديال مدام المخنتر اون بروف elle n'est pas mariée ولكن مسميه راسها مدام باسكو شفت مدام انها من الحقره من لو سيكسيزم علاش السيدات تتزوج نسموها مدام فهي واحد السيده اللي تري انديبوندونت وكتعيش في لافاك لدرجه ان في توت لا سيري كنشوفها غير في لافاك ما كتخرجش من لافاك دونك سي اون بروف وعندها علاقه خاصه مع امين اللي هو البطل ديال لا سيري كنشوف في الاول لما كتكون كتعامل معاه خايب الحلقه الجايه تشوفوا شي حاجه اخرى. كما شاهد الجمهور كو السلسله كتعتمد على واحد الحيز الزمني لو طون ديال الصوت مهم بزاف دونك باسكو شاك ايبيزود فيها تقريبا 5 دقائق بلا صوت ولا بلا الدور ديال الناغاتور صعيب على زعما الشخصيات بوحدهم ينقلوا الفكره والاحاسيس ديال شاك ايبيزود. امين نعم ماما. فين البنت اللي كانت معاك؟ بنت؟ لا ما كنتش بنت. يلا لا هضرت معايا في التليفون دابا. انا اللي كنت كنضحك معاك ماما. جي شوف هذا الكتاب هذا ما بقاش دير ليا بحال هكا امين. الحقيقه انا في الاول فاش اقترحوا عليا هاد الدور والفكره في حد ذاتها
قلت انا غدا نخدم على ود الفلوس، يعني ما غضيفش ليا ان يعني تزيدني شهره ولا. من بعد اكتشفت واحد الاقبال على هذه السلسله، يعني انا خلوني لدرجه انا مشيت بقيت كنتبعها كنتفرجها. الشباب بزاف اللي كيتلاقاني في الشارع اللي يعني معجب بزاف بهذا الجديد ديال من هذا النوع. لا سيري لو كونسيبت ما عمر سمعتها حتى في فرنسا، وهادشي كيفاش نقولها، سي كيلكو شوز سي جون سي فري سي انوفاتور اي سي ماروكان، سي سا كي خاصني ان غارسون كي اللي فهمت من انسه عندها مع الدراري اللي كيكونوا مستيلين قافزين وعندهم مع النشاط. انسه جو دوا بارتير. عاوتاني مزيان قلتي صافي عرفت شنو خصني ندير باش نعجبها. هذا لا صافي هذا بان ليا مزيان. باش ترد لي البال انسه قلت غادي ندير شي دخله واعره، حيحت وهذاك الشيء اللي بغيت هو اللي كان. انسه ما حيداتش عينها عليا. بونسوار. بونسوار. سميتي؟ انسه وانت؟ انا سميتي حميد. ايوا شمعني ان بتي بو، صاحبتي نمت معايا ومشات دابا جو لاطون. كان كلشي غادي مزيان تخرجت لي واحد المشكله من الجن. الباس انترنت ديالي غادي يتقاضى، كي غادي ندير حتى نشارجي. بنات ومشات تصاراو العياقه اللي في ريان، هربات انسه منه وجابها حتى لعندي بخير. هادشي في مصلحتي. اللي ما فهمتش في ريان هو البنت اللي كيشوفها كيبغيها ودغيا كينسى انسه، وانا ما كنشوف غير انسه وحتى بنت ما كتنسيني فيها. Je voulais m'excuser. شرحت لها علاش ما جيش في الغونديفو الاول ديالنا وطلبت منها تسمح ليا. قلت لها تشفر لي البورطابل باش نبقى فيها. قلبتها ضحك وطلبت منها تسمح ليا. وباللي ملي شفتها مع ريان في السواري ما زعمتش ندوي معاها، وفين جات لعندي ما تيقتش عينيا، وهي فهمتني باللي ما بينها وما بين ريان والو. عاودت لها كاع داكشي اللي كنحس به وكيفاش من نهار اللي شفتها وانا كنفكر غير فيها. كون ما ريان حتى حاجه من هادشي ما كانت غادي تصدق. الفلاش اللي دار مع انسه قربها مني كثر. صافي سمحت لي وعطاتني فرصه اخرى وكملت معها لا صواغي اللي ما بغيتهاش تسالي.